زا جيم زبر زج، را زبر را، زجرا. تا دو پیش تن، زجرة. زاح زبر زح، فا ألف دو زبر فن، زحفا. نون خا زبر نخ، لام دو پیش لن، نخل. با خا زبر بخ، سين ألف دو زبر سن، بخسا. قاف دال زبر قد، حا ألف دو زبر حن، قدحا. عين ذال بيش عذ، را ألف دو زبر رن، عذرا. نون ذال بيش نذ، را ألف دو زبر رن، نذرا. حا را زبر حر، ثا دو بيش ثن، حرث. عين را زبر عر، شين دو بيش شن، عرش. جيم زا بيش جز، همزة دو بيش أن، جزء. ميم سين زير مس، كاف دو بيش كن، مسكن. ميم شين بيش مش، را زير ري، مشري. كاف دو بيش كن، مشرك. نون شين زبر نش، طا ألف دو زبر طن، نشطا. فا صاد زبر فص، لام دو بيش لن، فصل. قاف ضاد زبر قل، با ألف دو زبر بن، قضبا. نون طا بيش نط، فا زبر فا، نطفا. تا دو زبر تن، نطفة. همزة ضا زبر أض، لام زبر لا، أضلا. ميم بيش مو، أظلم. ميم عين بيش مع، تا زبر تا، معتا. دال دو زير دن، معتد. با عين زبر باع، ضاد دو زير ضن، بعض. ميم غين زبر مغ، فا زير في، مغفي. را زبر را، مغفرة. تا دو پیش تن، مغفرة. نون فا زبر نف، سين دو پیش سن، نفس. نون قاف زبر نق، عين ألف دو زبر عن، نقعا. ذال كاف زير ذك، را دو بيش رن، ذكر. ميم كاف بيش مك، ثا دو زير ثن، مكثن. ميم لام زير مل، حا دو بيش حن، ملح.